الله اڪبر هي دنيا تو اسان جي لاء هڪ جنگل آ، تنهنجو ۽ منهنجو مالڪ الله آ، جنهن هن جهان ۾ آندو آ. الله اڪبر هڪڙن کي الله عزت ڏني آ، هڪڙن کي الله رزق عطا فرمايو آ، هڪڙن کي الله رب العالمين پنهنجي فضل سان نوازيو آ. هڪڙا رزق جي لاء پريشان ۽ رزق جي لاء ذلت آميز زندگي گذاري رهيا آهن، پر انهن جو پيٽ ڪونه ٿو ڀرجي. فرق صرف هي آ ته الله وارا هن دنيا جي پويان جڏهن لڳندا آهن ته دنيا اسان کي حاصل ٿئي ته هن دنيا کي مصطفيٰ جي دين جي مٿان قربان ڪيون ۽ دنيا دار جيڪي آهن هن دنيا جي پويان پنهنجي پيٽ جي لاء لڳندا آهن. ان جي ڪري اها دنيا دنيا دار کي ذليل ڪندي آ، الله وارن کي عزتون بخشي ڇڏيندي آ. منگتون ڪو سلطان بنايا ميري ڪملي والي ني، داتا فريد اور خواجه بنايا ميري ڪملي والي ني، ڪيون اس وجه سي، ڇو؟ ان جي لاء جو اهي منگتا مصطفيٰ جي در جا منگتا آهن. دنيادار کي دنيا ڪيتري به ملي ان جو پيٽ ناهي ڀربو. مصطفيٰ جي غلام کي اگر ذرو به ملي ته الله جو شڪر ڪري ڏيکاري. معلوم ٿيو ته مسلمان سڀ آهيون، انسان سڀ آهيون، افعال و ڪردار هر هڪ جو هڪ جهڙو ناهي. دوستان محترم! الله جي عطا، الله جو فضل، الله جو ڪرم، الله جي عنايت صرف ان جي لاء آ جيڪو خدا جي لاء هن جهان ۾ جيئي، جيڪو الله جي لاء جيئي. دوستان محترم، اها دنيا مصطفيٰ جي غلامن جڏهن حضور جي قدمن ۾ آيا، دين جي مٿان قربان ڪئي. الله اڪبر، جنهن دنيا دين جي مٿان قربان ڪئي، الله انهن کي صديق اڪبر بڻايو، ڪنهن کي فاروق اعظم بڻايو، ڪنهن کي عثمان غني بڻايو ته ڪنهن کي مشڪل ڪشا بڻائي ڇڏيو. پر جيڪو شخص هن جهان ۾ فقط پنهنجي مان مرتبي پيٽ جي لاء جيئندو رهيو، الله اڪبر، موت ان کي پنهنجي انجام تائين پهچائي فرعون، نمرود، شداد ۽ ابو جهل سان نوازي ڇڏيو. ڪجهه به فائدو نه، ڪجهه به حاصل نه. مصطفيٰ جا غلام جيڪي هن جهان ۾ خدا جي لاء جيئندا آهن، سڀ ڪجهه تن من ڌن ان ڪريم جي نالي تي قربان ڪري، الله اڪبر، حضرت عبدالله رضي الله تعالٰي عنه مصطفيٰ جي در دولت ۾ سڀ ڪجهه قربان ڪري ۽ جڏهن خدمت ۾ آيو، پير اگهاڙا ها، عيد جو ڏينهن هو، لٽا ڦاٽل هيا، شاهي خاندان جو فرد هو، مصطفيٰ جي نگاهن جو فيض ان جي دل ۾ آيو، الله جي معرفت جو نور ان جي قلب ۾ آيو، ذڪر الاهي جو رنگ جڏهن ان جي مٿان چڙهيو، عيد جي ڏهاڙي آقا پڇا فرمائي ته اي عبدالله! ٻڌاء تنهنجي پهرين واري شاهي زندگي ڀلي يا هن مسڪين جي عالم ۾ تون سڪون ۾ آن؟ عرض ڪري چوڻ لڳو، دور ٿئي ٿو زندگي بي رنگ ٿي بي ڪيف ٿي، دور ٿئي ٿو زندگي يا رسول الله بي رنگ ٿي بي ڪيف ٿي، تيري قدمون مين گئي تو زندگي اڇي. چوڻ لڳو يا رسول الله شاهي زندگي هئي اوهان جي غلامي نه هئي. پنهنجي پيٽ لاء جيئان پيو، الله جي لاء نه پيو جيئان، هن زندگي ۾ سڪون نه هو. يا رسول الله! جڏهن اوهان جي غلامي ۾ آيو هان، اوهان جي نگاهن جو نور منهنجي قلب ۾ آيو آ، الله اڪبر! چوڻ لڳو اي محبوبا! بس زندگي هاڻي سمجهان ٿو. زندگي هاڻي سمجهان ٿو. جوانا! ان کي ڪنهن شاعر به خوب ترجمو ڪيو آهي. مين نه جائون گا ڪهين ڀي در نبي ڪا ڇوڙ ڪر ڪيون اري مجھ ڪو ڪوئي مصطفيٰ ڪي چاڪري اڇي لگي خسروي اڇي لگي نا سروري اڇي لگي ڪيون اري هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي هم فقيرون ڪو مديني ڪي گلي اڇي لگي. سبحان الله. ته دوست اگر هي دل جو ڪنيڪشن ان محبوب سان ٿي وڃي. ان ڪريم رسول جي ڪريم رب سان ٿي وڃي. ته پوء هي دنيا عزيز ناهي لڳندي، هي دنيا محبوب ناهي لڳندي. دوستان محترم! تون اسان ته ترسندا آهيون ته مڪي وڃون، مديني وڃون پر الله اڪبر جنهن جي دل جو ڪنيڪشن الله ان جي رسول سان جڙي وڃي اهي مڪي ۽ مديني جي طلب نه مڪي واري رب ۽ مديني واري محبوب جي طلب رکندا. سبحان الله. ڪنهن عاشق چيو، انڌا ويا عربستان، سڄڻ ڏٺن نه ات نه هت، عدن پنڌ اجايا ڪيا. پر عاشق جنهن جي دل جو ڪنيڪشن مصطفيٰ جي ذات سان جڙيل آ، مديني نه به وڃي سگهيا، مڪي نه به وڃي سگهيا، مصطفيٰ جا جلوا گهر جي ڪوٺڙي ۾ محسوس. سبحان الله سبحان الله هاء هاء. محبوب جا جلوا گهر جي ڪوٺڙي ۾ محسوس. ڇو محسوس ڪين جي ڪري جو دل کي انهن الله جي ذڪر سان پاڪ ڪيو. دوستو اها دل پاڻي سان صاف ناهي ٿيندي. اها دل پاڻي سان صاف ناهي ٿيندي، سرف صابڻ سان صاف ناهي ٿيندي. الله اڪبر اها دل صاف الله جي ذڪر سان پير ڪامل سان ٿيندي. سبحان الله سبحان الله. مرشد ڪامل پنهنجي نظر ڪري، نگاهه ڪري ۽ مريد ان جي معيت ۽ قربت ۾ رهي. الله اڪبر مصطفيٰ جو ديدار، محبوب جو ديدار عبادت تي ناهي ٿيندو. عبادت دل کي صاف ڪرڻ جو ذريعو آ. عبادت دل کي پاڪ ۽ صاف ڪرڻ جو ذريعو آ. هر اهو خوش نصيب عبادت گذار جيڪو عبادت جي ذريعي سان دل کي پاڪ ڪري ويو، هن جهان ۾ انهي مصطفيٰ جا جلوا ڏٺا پر اهو عبادت گذار چاهي حج ڪري، چاهي عمره ڪري، چاهي صدقا خير خيراتون ڪري، نمازن مٿان نمازون پڙهي، الله اڪبر پر ان عبادت جي ذريعي سان پنهنجي دل کي پاڪ ۽ صاف نه ڪري سگهيو مصطفيٰ جي ديدار کان محروم آ. عبادت سان مصطفيٰ جو ديدار ناهي ٿيندو دل جي پاڪيزگي سان الله جي محبوب جو ديدار. سبحان الله. دل جي پاڪيزگي جو وکر، دل جي پاڪيزگي جي دوا، دل جي پاڪيزگي جو الله اڪبر وظيفو. پير ڪامل ۽ الله جو ذڪر آ. سبحان الله. لڪل شيء سقالة وسقالة القلوب ذڪر الله هر چيز جي صفائي جو ڪو نه ڪو اوزار ٿيندو آ دل جي صفائي جو اوزار الله جو ذڪر آ. سبحان الله سبحان الله. ته دوستان محترم الله جو ذڪر ڪمايو خوب ذڪر ڪمايو ڪثرت سان ذڪر ڪمايو کاٻي پاسي دل آ. ان دلين کي به لذت، ڪائنات ۾ جيڪي به شيون توهان کاڌيون هن، جيڪي به شيون، اهي ايتريون لذيذ ناهن جيتري لذيذ پير ڪامل جي نگاهن سان ذڪر جو نور لذيذ آهي. سبحان الله. دوستان محترم! دنيا ۾ دنيا دار به تو ڏٺا هوندا، راشن جي لذت جڏهن چکيندا آهن، الله اڪبر گهر جي چولهي جي ٻرڻ جي لذت جڏهن چکيندا آهن ته ان راشن جي لاء ڌڪا، چنبا، ٽوپين جو لهڻ ڪرڻ سڀ ڪجهه برداشت ڪندا آهن پر مصطفيٰ جا غلام جڏهن ان دل جو ڪنيڪشن الله جي ذڪر جي نور سان مرشد جي نگاهن سان اها لذت چکيندا آهن الله اڪبر هي به جان جي بازي لڳائي لڳائي پروانن وانگر مرشد جي نگاهن جو وري وري فيض وٺندا آهن. انهن کي ڪيڏي پرواهه نه هوندي آهي چوندا آهن ڀلي پيو ڌڪاري. سارو زمانو اري هجي خوش حسن ۽ حسينڻ جو نام. سبحان الله.